السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے؟ چس اچ ہو، سکھے ہو؟ ساری سنگت ترتیب اچ ہوسی اور چس اچ ہوسی۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں کہ کافی ݙینہہ گزر ڳئے ہن کہ یوٹیوب تے ویڈیو بالکل ہی کائنا پاتی ہاسے۔ بس یوٹیوب تے کم کرݨ چھوڑ ݙتا ہاسے کیونکہ مصروف رہ ڳئے ہیں گزران دے وچ۔ سنگت، حال ایویں، ٹھیک ہے نا، تے گزران رہ ڳئے، پڑھائی وی کریندے رہ ڳئے تے اوندے بعد ولا کݨکاں توں پتہ ہے تیار تھی ڳئے ہن، کݨکاں کپین سے، ڳہائن سے، گزران رہ ڳیوں۔ کافی لوک آہدے رہ ڳئے کہ یار یوٹیوب تے ویڈیو پا، یوٹیوب تے ویڈیو پا۔ میں نا یار جنبو پیندوں پیندوں، گزران پیا واندا تھی ونڄوں۔ سنگت، ٹائم ملدا نہ ہا، تہاکوں پتہ ہے کہ ویڈیو بھرݨ ولا بندہ جیلے یوٹیوب چھوڑ ݙیوے ولا ویڈیو بھرݨ ہے وݙا ݙکھا کم لڳ ویندے پچھے۔ ولا ویڈیو ایڈٹ کرݨی پوندی ہے، متام تھی ویندا تکڑا سمجھو سنگت۔ سنگت، اڄ ٹائم کڈھیا تاں سنگت نال ٻٹاں کپاں لا گھنوں، ویڈیو ہی بݨا گھنوں سنگت۔ ہݨ تقریباً ٹائم تھیا پیا 5:30 دا، ٹھیک ہے نا سنگت۔ باقی سنگت ایویں محبتاں ونڈیندے رہسو، انشاءاللہ، انشاءاللہ ایویں ہݨ تہاݙے نال محبتاں ونڈیسوں اساں وی۔ اور ویڈیو روزانہ دی پیسوں انشاءاللہ، کوشش کریسوں ہݨ، کیونکہ واندے تھی ڳئے سے بالکل، کوئی گزران کائنی۔ اور ایزی سے سنگت، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، ساݙے نال محبتاں ونڈیسو، جیویں اڳے محبتاں ونڈیندے پئے ہاوے، ایویں ساݙے نال محبتاں ونڈیسو۔ انشاءاللہ خمیسہ خان وی کٹھے ہوسی، اوندے نال وی ولاگ بھریسوں۔ باقی سنگت، کݨکاں شݨکاں چا گھدن تے بالکل زمیناں ہݨ بھر پئین تھیاں، کݨکاں چا گھدن تے تقریباً میکوں گزر ڳئے 1.5 مہینہ تھی ڳئے ویڈیو اپلوڈ کائنا کیتیاں۔ کافی دوست واٹس ایپ تے میسج کریندے پئے ہن اور جتھاں ملدے وی ہن ایہو کجھ آہدن یار یوٹیوب تاں چھوڑ ݙتے، ویڈیو پیندا نہیں میں۔ ایویں آہدن چینل تے کم کریندے۔ سنگت، ذرا مصروف ہاسے، باقی معذرت کریندے سنگت۔ انشاءاللہ ہݨ کوشش کریسوں کہ روزانہ دی ویڈیو پیسوں اور تہاݙے نال محبتاں ونڈیسوں، ساݙی ویڈیو کوں مکمل واچ کریسو اڄ، ٹھیک ہے نا سنگت۔ ساݙے چینل تے نواں آئے ون تے ساݙے چینل کوں ہک دفعہ سبسکرائب کر گھنے اور گھنٹی دے نشان کوں آل کر گھنے، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تمام دوستاں کوں بآسانی پہنچ ونڄے۔ باقی سنگت، علاقے دا تہاکوں ماحول چیک کرویندے پئے سے، بالکل صفا تھی ڳیا علاقہ۔ کݨکاں شݨکاں جیڑھیاں لوکیں چا گھدن، بھو وی سانبھ گھدن لوکیں۔ سنگت، اساں وی کݨک چا گھدے تے اڄے ساݙا وی تاں بھو پئے تھیا۔ باقی سنگت، ݙکھلیندے پئے سے ماحول علاقے دا۔ باقی محبتاں ونڈیسو سنگت۔ ݙیہدے پئے علاقہ بالکل صاف تھی چکے، ݙیہدے پئے بھو شو لاتھے سارا اڄݨ تک، لیکن اُݙے وی بھو لاتھے ٻیا، او ݙیہدے پئے او لاتھے، او اتھاں وی کݨک کٹھی تھی لاتھی، او ݙیہدے پئے۔ باقی علاقہ سارا صفا تھی چکے، اڄݨ کوئی اکا دکا ودن جیڑھے لوکیں اڄݨ تک کائنی ڳایاں، ڳہیندے پئن اکثر ڳیاں ڳہیجن۔ باقی سنگت، ایݙو واڑ وی رہندے پئن، او وی توں ݙکھلیندے سے۔ باقی علاقہ ہے سنگت۔ باقی ایݙو اے واڑ رہندے پئن، اُݙو توں ساول نظر آندی پئی ہے، واڑ رہندے پئن سارے اتھاں۔ باقی سنگت، چس اچ ہو، سکھے ہو؟ سارا روح اساں کے خیر دی عید آندی پئی ہے، ٹھیک ہے نا، اساں کے عید کھا تے انشاءاللہ ولاگ بھریسوں، لیکن اڄ ساݙا روح تھی ڳیا اساں کے اڄ ہی ولاگ بھریندے پئے سے، اڄ ہی سنگت کوں ݙسیندے پئے سے، ویڈیو اڄ کلے سٹارٹ کریندے، لیکن کرݨی عید دے بعد ہے، عید دے بعد نہیں سے کیتی، بس عید ہی آ ڳئی خیر دی، انشاءاللہ عید کھاندے پئے ہیں سنگت کٹھے انشاءاللہ۔ باقی سنگت، اللہ خیر آنے، تو محبتاں ونڈو ساݙے نال، اساں تہاݙے نال محبتاں ونڈیندے سے۔ باقی اے دی کوئی لمبی ویڈیو کائنی سے بݨائی، چھوٹی جی ویڈیو ہے، ویڈیو کوں واچ مکمل کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ باقی سنگت، ملدے پئے ہیں نیکسٹ ویڈیو وچ، ساکوں ݙیسو اجازتاں، اللہ حافظ۔